سی پیک ءِ 12می ءُ بلوچستان اکنامک فورم ءِ 33می سال ءِ درگت ءَ چائنا ایمبیسی کراچی ءَ مراگش برجم دارگ بیتگ۔ مراگش ءِ مہماندار چینی قونصل جنرل یانگ یوڈونگ ءُ بلوچستان اکنامک فورم ءِ صدر سردار شوکت پوپلزئی بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل بیتگ۔ مراگش ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ، اویس اقبال بلوچ، جان جمالی، غلام رسول بلوچ، سابق سینیٹر سیف اللہ مگسی، بابو گلاب ہم ساڑی بیتگاں۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءِ گوشگ انت کہ فتنہ الہندوستان سال 2024 ءَ چہ بلوچستان ءَ بے گناہیں مردماں شہید کنگ ءَ انت۔ 11 مارچ ءَ جعفر ایکسپریس ءَ چک ءُ زالبول ءَ ہوار 30 مردم کشگ بوتگ۔ سال 2015 ءَ پاکستان ءِ ناشرکاری ءِ شواہد اقوام متحدہ ءَ داتگ انت۔ تہی کارانی سیکرٹری ءَ گوشتگ کہ خضدار ءَ ناشرکاری ءِ ودی ویل پیش اتکگ، ہندوستان وتی پراکسی ءِ وسیلہ ءَ بلوچستان ءَ ارش کنگ ءَ انت۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ شد ہڑتالی کیمپ ءَ 15 سال، 6 ماہ ءُ 24 روچ سرجم بیتگ۔ اے کیمپ ءِ سروکی ماما قدیر ءَ کتگ۔ آئی ءِ نادراہی ءِ سبب ءَ نیاز احمد نیچاری ءِ سروکی ءَ شد ہڑتالی کیمپ برجاہ انت۔ کوئٹہ ءَ خضدار ءَ اسکول بس تراک ءَ شہید ءُ ٹپی مردمانی مات ءُ پت ءَ چہ گند ءُ نند ءَ پد بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ مئے چک یک رندے واتر وطن ءِ واستہ قربان بوتگاں۔ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ درگت ءَ حکمت عملی جوڑ کنگ ءَ انت، دژمن ہمک وہد ءَ سافٹ ٹارگٹ ءَ نشانگ جوڑ کناں۔ بھارت بلوچستان ءَ دہشت گردانہ چست ءُ ایر ءَ ہوار انت۔ بھارت وتی پراکسیز ءِ وسیلہ ءَ پاکستان ءَ غیر محکم کنگ لوٹیت۔ سبی ءَ ترندیں گرم برجاہ انت۔ ترندیں گرم ءِ سبب ءَ اے وہد ءَ درجہ حرارت 50 ڈگری سینٹی گریڈ ءَ سر بیتگ۔ گرم ءِ سبب ءَ بازار ءَ مہلوک ءِ رش کم انت۔ مہلوک ءِ گوشگ انت گرم ءِ سبب ءَ لوگ ءَ چہ ڈن در اتک نہ کنیں۔ سوراب ءَ وانندہ ورنا بے روزگاری ءِ سبب ءَ وتی زند گوازینگ ءِ واستہ دیہاڑی ءِ سرا پوریاگری کنگ ءَ لاچار انت۔ ورناہانی گوشگ انت کہ ما وتی وانگ ءُ زانگ سرجم کتگ بلے روزگار رسگ ءَ نہ انت، چریشی ءِ سبب ءَ ما پوریاگری کنگ ءَ لاچار ایں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ محکمہ امور حیوانات ءُ مویشی ءَ لمپی اسکن نادراہی ءِ گرودار ءِ واستہ جائزہ دیوان بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ مویشی ءَ لمپی اسکن نادراہی ءِ تدارک ءِ واستہ دیوان ءَ 150 ملین کلدار ءِ سمری ءِ سرا دستخط کتگ۔ سروزیر ءَ کڈنی داتگ کہ صوبہ ءِ لائیو اسٹاک ءِ پڑ ءَ گہتری ءِ واستہ اصلاحات ءِ عمل تیز کنگ بہ بیت۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پی ایس ڈی پی منصوبہ روزگار، غربت ءِ کمی، دمگی برابری ءِ دیمروی داں۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءِ چیردستی ءَ پی ایس ڈی پی سال 2025 ءُ 26 ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ منصوبہ بندی، اقتصادی امور، ورد ءُ وراک ءُ سیکورٹی وزرا ءُ اے دگہ اعلی حکام ہوار بیتگاں۔ دیوان ءِ نیام ءَ منصوبہ بندی کمیشن ءِ برجاہیں منصوبہ آں، آیوکیں مالی سال ءِ ترجیحات، درپیش چیلنجانی سرا بریفنگ دیگ بیتگ۔ دیوان ءَ مالی مشکلات ءِ تناظر ءَ پبلک پرائیویٹ پارٹنرشپ ءِ اہمیت ءِ سرا زور دیان ءَ ذیلی کمیٹی جوڑ کنگ بیتگ۔ شہداد کوٹ ءَ سرکاری گدام ءَ گندم موجود انت، بلے گدام ءَ گونیانی تہا گندم کم، ہاک گیش انت۔ شپ ءِ تاروکی ءَ گندم کشگ ءُ گونیانی تہا ہاک مان کنگ بیت۔ کروڑاں کلدار ءِ کرپشن کنگ بیگ ءَ انت، ایشی ءِ ہچ وڑیں گرودار ہم کنگ نہ بوگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ ہاسیں گند ءُ نند کتگ۔ بنشون ءِ ردا پیسریگیں وزیر خارجہ ءُ چیئرمین پی پی بلاول بھٹو ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوں گند ءُ نند ءَ ملکی سیاسی ءُ معاشی جاورحال ءِ درگت ءَ ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ گند ءُ نند ءَ ملکی، داخلی ءُ خارجی سیکورٹی جاورحال ءِ سرا ہم گپ بیتگ۔ سروزیر کے پی کے علی امین گنڈا پور ءَ گوشتہ، بجٹ ءِ واستہ مئے پنچ ءُ شش مردم بانی پی ٹی I ءَ گوں گند ءُ نند کنگ ءِ واستہ رواں۔ اگاں مئے مردم گند ءُ نند کنگ ءَ نیشت انت، گڑا I am F شرائط ءِ سرا ہوار نہ بئیں۔ ملک ءَ آئین ءِ بالادستی بوگ لوٹی، مئے مینڈیٹ دزی بوتگاں، آہاں ہم واتر کنگ ہژدری یے، ملک ءَ حقیقی جمہوریت ہژدری یے۔ شہید بے نظیر بھٹو یونیورسٹی لیاری ءِ پیسریگیں وائس چانسلر پروفیسر ڈاکٹر اختر بلوچ بیران بیتگ۔ پروفیسر اختر بلوچ گوستگیں چیزے روچ نادراہ بیتگ، مروچی آ بیران بیتگ۔ پروفیسر اختر بلوچ ءَ وانگ ءُ زانگ ءِ پڑ ءَ مدام جوانیں کرد ادا کتگ۔ آ کراچی یونیورسٹی ءِ پروفیسر ہم بیتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار شفقت علی خان ءَ گوشتہ، ہندوستان ءِ بہتام پروپیگنڈایاں، ہندوستان دمگ ءَ کش ءُ چیل گیش کنگ لوٹی، ہندوستان ہمک وڑیں جارحیت ءَ کاں، آئی ءَ پسہ دیگ بی۔ پاکستان ایمنی ءَ ترجیح دنت۔ ہندوستان ءَ سندھ طاس قولبند ءِ معطل دارگ ءِ ہمراہی ءَ پاکستانی سفارتی عملہ ءِ سرا ہم بندش جتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ I am F programme Pakistan ءِ معاشی مھکمی ءِ واستہ مددگار ثابت بی۔ صدر آصف علی زرداری ءَ جہاد الظہور ءِ سروکی ءَ I am F ءِ ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ پاکستان ءِ معاشی جاورانی سرا گپ تران ہم بوتگ۔ سینیٹ ءَ سول کوڈز ترمیمی بل منظور کتگ۔ بل وزیر مملکت شزرا منصب ءَ پیش کتگ۔ پی ٹی I ءِ چیئرمین شبلی فراز ءَ گوشتگ، وزیر مملکت نہ زانت کہ بل ءِ توکا چے ہستیں، بائدیں کہ بل ءِ منظوری ءِ وہد ءَ وزیر قانون ایوان ءَ موجود بوتیں۔ خضدار ءَ اسکول بس ءِ سرا بھارتی حمایت یافتہ ناشرکارانی ارش ءَ شہید بیوکیں نودربرانی کچ شش ءَ سر بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا حیدر ءُ مائیکا گیش ٹپی بوتگاں، چریشی سبب ءَ شہید بوتگاں۔ ناشرکارانی ارش ءَ شہید بیوکیں نودربرانی کچ نوں شش ءَ سر بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا بلوچستان ءُ خیبر پختونخوا ءَ ناشرکاری ءُ بے ایمنی شنگ کنگ ءِ واستہ بھارت وتی پراکسی ءَ کارمرز کنگ ءَ انت۔ خضدار ءَ آرمی پبلک اسکول ءِ بس ءِ سرا ارش ءِ ہلاپ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ روانک کشگ بوتگ۔ روانک ءَ نودربر، استاد ءُ آفیسراں بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ہندوستان ءَ جنگ ءَ کسانیں چک نشانگ جوڑ کتگ ءُ لگوری ءَ پیش داشتگ۔ ویل ءَ ہواریں مردمانی ہلاپ کاروائی کنگ بہ بیت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ خضدار ءَ اسکول بس ءِ سرا ناشرکاری ارش ءِ مذمت کنان ءَ ذمہ واراں انصاف ءِ کٹہرے آرگ ءِ سرا زور داتگ۔ رپورٹ ءِ ردا اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ ارکان ءَ خضدار ءَ اسکول بس ءِ سرا کتگیں بزدلانہ سنگدل ناشرکاری ارش ترندیں لبزاں ایر جتگ۔ سلامتی کونسل ءِ شنگ کتگیں جارک ءِ ردا اے بژنیں ویل ءَ کم ءَ چہ کم ہپت پاکستانی شہری شہید بوتگ، ایشی ءِ تہا اسکول ءَ روکیں شش نودربر ہوار انت، جبکہ 53 مردم ٹپیگ انت، ایشی ءِ تہا 39 نودربر ہوار انت۔ نوشکی آئل ٹینکر تراک ءَ چہ اثرمندیں کراچی ءَ زیر علاج یک دگہ نادراہے بیران بیتگ۔ بیران بوتگیں مردمانی کچ 18 ءَ 10 سر بوتگ۔ 19 سالہ حبیب اللہ کراچی ہسپتال ءَ زیر علاج بیتگ۔ سانحہ نوشکی ءَ چہ 40 مردم ٹپی بوتگ۔ بلوچستان حکومت ءَ ٹپیاں گہتریں علاج ءُ معائنہ ءِ واستہ کراچی ءَ سر کتگ۔ گوٹھ امام بخش گورشانی ءِ لوگ ءَ لیب کنوکیں 11 سالیں چک سلمہ گورشانی اتفاقی وڑا تیر لگگ ءَ چہ ٹپی بوتگ، ہما کہ نادراہجاہ ءَ برگ ءِ نیام ءَ بیران بیتگ۔ چک ءِ لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ چک ءِ کہول ءِ ردا لوگ ءِ ہستیں ٹیٹی پستول ءَ چہ لیب کنان ءَ تیر ہلتگ، چریشی ءَ چک گیش ٹپی بوتگ۔ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ سعودی عرب ءِ وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ دوئیں راہشونانی نیام ءَ دمگی جاورحال درگت ءَ پیش رفت ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ رپورٹ ءِ ردا اے موہ ءَ دوئیں راہشونانی نیام ءَ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ برادرانہ سیادی ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ گپ ءُ تران ءِ نیام ءَ دو جتائیں پڑاں دو نیمگی کمک گیش مضبوط کنگ ءِ عزم ءِ اعادہ کنگ بیتگ۔ وزیر مملکت قانون ءُ انصاف بیرسٹر عقیل ملک ءَ گوشتگ، بھارت ءِ نیمگ ءَ چہ سئے روچ پاکستان ءِ آپ دارگ بیت۔ بیرسٹر عقیل ملک ءَ گوشتگ، بھارت ءِ گورا پاکستان ءِ آپ دارگ ءِ صلاحیت نہ ہست ءُ نئیکہ گنجائش، بھارت ءِ گورا آپ دارگ ءِ اسٹرکچر نیست ءُ بھارت ءِ ہیال ءَ کہ آ پاکستان ءَ معاشی تاوان دات کنت۔ مودی ءَ آپریشن سندور سیاسی وڑا کارمرز کنگ بندات کتگ، جبکہ پاکستان جنگ ءَ سوبمند بیتگ، بھارت ءَ اقلیت محفوظ نیاں۔ پارلیمنٹ ءِ ایوان بالا ءِ دیوان ءَ خضدار ءِ اسکول بس ءِ سرا ارش ءِ ہلاپ مذمتی قرارداد متفقہ وڑا منظور کنگ بیتگ۔ قرارداد سینیٹر آغا شاہ زیب درانی ءَ پیش کتگ۔ قرارداد ءَ گوشگ بیتگ، خضدار ءِ اسکول ءِ معصوم چکانی بس ءِ سرا بزدلانہ ارش ءَ ترندیں لبزاں ایر جنیں۔ بزدلانہ ارش ءِ منصوبہ بھارت ءَ جوڑ کتگ، وتی پراکسیز ءِ وسیلہ ءَ خضدار ءَ ارش کتگ۔ حق دو تحریک ءِ سروک ءُ جماعت اسلامی بلوچستان ءِ امیر مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ، استیں سرکار ءِ کار پدا دلجم نہ انت۔ اے سرکار ءَ پیسرا چہ گیش کرپشن بیگ ءَ انت۔ استیں سرکار ءَ محکمہ ٹھیکہ ءِ سرا داتگ انت، تیوگیں سال ءَ بلوچستان ءِ ایمنی ءِ جاور نگیگ بوتگ انت۔ کوئٹہ ءِ دمگ تھانہ زرغون آباد ءِ ایریا عادل اسکیم ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا یک مردمے بیران بیتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار محمد یونس ولد محمد اسحاق ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ عمر 40 سال گوشگ بیگ ءَ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ قلعہ عبداللہ ءَ بمب تراک ءَ بیران بیوکیں، ٹپی بیوکیں مردمانی زوت معاوضہ ادا کنگ ءِ پرمان داتگ ءُ اژدری کاروائی سرجم کنگ ءِ کڈنی داتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، قلعہ عبداللہ ءِ ویل افسوسناک بیتگ۔ اے ویل ءَ قیمتی انسانی جانانی ضیاع ءِ تلافی ممکن نہ انت، تاہم بیران بوتگیں مردمانی کہول ءَ ہمک ممکن کمک کنگ بہ بیت۔